كوشن علني اوكي غطري وين كاس قدم حجي انا بريزنت خون يلك حاسب كاري تفلسي حجي شلامس كونه بريزنت خون يتبلا لها سلمتي قني اخا مسمارطو قطفانا را مشلا انا خطفانا مري صمو كتودي امو مچاينا ترخي بامصو باتي سلم اي تمرطن سمعي الله تمرصا بحجي زلو نحن ايغاينا تطاو كنبلينا حجي كم يمسلك أبزلو كلها أتوابل 400 قلنا على خمسة زبان حقي تتوابله زبان حقي شو لا يكون أرجع أنا متى إجباي كان حاطتنا إجباي حاطتنا تطاقنا برينا يجي خنا جراكي قال كيرس كان عايك أنا شلا أنت يتأجن كألا أنت يلكنها شلا رابري بهلاي هو قدي فوي سو وا أب عندي أب إيرترا سأدرسي بمن كانت حلفتي رابر مسكيرهم سي عاد ما في عن فهمي خوينا بمن عاد مزبولات ندعنا نقبر ندعي هذه بالله عندي فلتنا فنحجي عندي رابر شي سمع بتا أنقو سمع رابر نين عدنا رابر كان يكونوا طعين دلي أنا بتا أنقوهم هادن كم دلله تنفذونه زقا كله يخبل يا وزيجن رابر زيناتنا عدنا نعي صقر خام تقلال كانت نادي نعم صقر خام تحت تقلال صقر خام تقلال كانت ناي صقر انا زخنه زيرا عندنا ندير تاخذ سن دور زيرا صقر زنوح من زنوح اسرا قرايني اوكي حراي كدانك خمس نقبر بهلناي كمين كم زي انا تخليني لو خصها تخلين كير لها وما نغيره انا غيره كل بالي كم تناي قدم قبر ازو زلكو وي درغنيا جلبي حنقدر لك هذا سمعنا قال كيراس انا يقول لك لكم قدام ነገር اذن اوروبا ዘለኹም ብምንእን መሊሽና ንኤርትራ ብምልእኽን ልክዕኹም ናይ ኩበን ጃሌባ ክንዕድለክና እዚ ክዳን አጥዊን በሐንሳብ አትበጀኺ ቀሕሪ ለኪ ቆም ገለ አንተ ስምዕና እንደ حنساب ስምዕና እንደ አኽብርና ነቱ ርኢትና ኤፊ ክብሮም ብሎክ ገብረካ ያጠቃል ዓሽ ሸላ ኢልካይ ትዝብሎ ብሎክ ገብረካ ይግደፍ እንዳይ ፕሬዘንት ሸላኻን በሎ صنحي انا بزيا كلكم ابزيا زلكم 400 كلنا لكم سمعنا نغرك جار كيرا يغباي نبل علينا انا نفتحن يغباي انا نفتحن فقرن يغباي نبل علينا ازي قصاي توبي غوركم زلهم يبتن نعنا نخلتنا عين نشلان قريبكم حدا غزا حزبي تاكب بحزبي نمرص بشلا بويني تمرص زلو بحزبي نمرص تودا انا ابزيا كلها ጎጀይ መርቆ እምበር ህዝቢ ይመረጻል انت خوين دي مرة بريزنت ندير بالدلو سمعي بحدا مرص انا حزب بحزب خونا له منغست بقى بحزب دي ما تمري صفاني بحدا بوجه طراي تاي بوجه صحي كونن كوكو نازيناي قلمتي حتى تنبر صنحي ابز كومنت خنبلينا شلاسي بوجه تمريت بحزبي وي بحزب بل وي بوجه بل بوجه كونن بوجه قلمتي تابع عين معي ارميني بالليل ري حزبي ጎጆ ረ ጎጆ ሓንቲ አይደላ ረረ ረብዚ ስለተ ጎጆ ክልተ ጥራሕ ይደሎ ጎጆ ጠቅላላ ኩላ ጎጆ ኩላ ረ ጎጆ መሪያ ማምድረ ሰማይ ሓሰውትዮም ጎጆ ህዝብና ይሕስ ትኒ ተወላ ህዝብና ሓቂ ረ ጎጆ መሪያ መክሎ አታ ሓቂ ተዛረቡ ንስኹም ከ ሰይሎም ደቁናና ሓቂ ተዛረቡ ጎጆ ረ يا مسك صح ما لا حق هجي فاني تعركي انت مسيلك نحن وتحق خنزار انتخينا نسخة فانيتي كله توهوب لك شلاسي رابر يلو الشخص قرار تحرم نعدنا بهالخ الدرب تخيل شلاقنا بعد اتيو كلنا نستي ما نيغان دا ولا بمن مستغير راسي ماني بيت خسيان خي اوكي فتحك نقرك فتحي نمنتاي لنا منغست قير لنا نبل لنا منغست قير لنا نقولناكو فول ناصنت نخنركم مش وهذا شلنا ناصنت هيكون كركبنا نحن ما ناصنت بنا انت لكم وتهدركم تكون تكونكم انستكم ابطقاكم ينكو خناري انت ما بصح نغرات بحصيروس بو يا خاز خفت او قول عفاري ጫውጫ قبلو بمن تعدد مت قتلا اني نوتهدراتي قدامه يخبر نحزبي نوتهدراتي قدامه يخبر قدامه فاني حنت خابزيا وتهدر رخون سب يكب حيل غوريت كاغله خمزه انا عقل لك يكونن بدليت فولنتاري انا خيدي وتهدر كخون يا هم اوروبا مالتي يا
يا كم طرح يخوني لخات زاري دوبنا خا بمنتاي غير خصرو وتهدراتي متان كايدخمو دوبنا بمنتاي غير خصرو بخستاي غير بخستاي غير خصرو دوب اني دوب كله ارترا زلكا اني بحزب وتهدر حلوني مخنياتو الشوكا وقو تمن كاي نخصم انا حزبي وتهدراتي اني كحصرو بخستاي بزكم زريت له ريتي اصلا رأي رأسي لعلي السب كم جاءتو ريت غيركا يلا جنتاي بلكا قدفو خم زلو نورماليو اتو وصونم لو لينا بلكا انت يوم سيم رس ري بلو ريت رامو ولا دخنا سنسلت غيرهم كبتكو خلو نديو ما انكبتكو كوري እንደገና ኣብቲ ሪአትሪ ተኻንታ ግበረይ ካሜራ ግበረልይ ካሜራ ዝኮነ ካብ ሃገ رأس رأي كاميرا قبرلي شلا جنتاي بلكي وارديا قلعو قبرلينا سبات بلكا اي بلن فتح زي رأس كيري ما عاد فليلي زلو ما عاد فليلي لا لا اسمعني شو اسخا بريزنت فاني فلي اسمعني فاني ازي فتحي كون يليو حجي ان شاء الله نودو قبلك له اوكي لكا فور اكزامبل ولا ان شاء الله ودو ان شاء الله نسودكم خا سوبا اكي بخا نفان نودو قيلو انا عخاودق ابي لخا نهزب طبق انتقرولو وتهدراتي تخبير وتهدراتي كمتان كاي بلو متان وتهدراتو دقم متان كعبي بديتاتهم تم دقم كعبي متان اسي هزب ازي تي دوبسي بمنتاي غير كحصرو ازي ريت غير كاميرا قبرليو هبلني رايمو خابزي والله هو ما حسيبه سمع فانيتي ابدي انا انتي يبلو خالو زي اخا اب عد خاسي حرام اسكم اخا خدغبرلنا مالسي اب حرام كنتي راي زلكا كم كيف تاي مسلك حجبجي ابزي حجي نهلا مشلو حرام حجبجي عوالد مهلا تحيز بحالا مسلاك دحن مثلا حلو لنا هو حدا انت بلالو ابير ترى بطعمي كوندوم وحدا له كن وسخسي فتحي مع الخفيدو عاطفه هاي تزارمك هذا انا خفت انسى متناسن هلاك حجي متناسن حجي زي اب اوروباتات مخيفوري لهم يبلون انا حجي متناسي اب ترى كودا كو يلن كو قاصله انت من قسم على زيتا انت انا خلي خطفنا كتصنتنا هو تنفرلنا انت زي سي عامله هذه فتوى صح عالم سي ارتراو طريق تخون له عالم ارتراو طريق تخون له هكذا كنت فيها انا اسحق تخكل بريزنت حول تخكل فان بريزنتي ازي ابرئ صارخيبك يا انت هيلكا كسايكا ابلو خالو عبدي اخاس هوتيل كابنا صح تقبرلنا لك اذا هوتيل ناي تاكس قال يبلني يا بناطاي باقا انت اتاوي خبات حوي نتهم سمعي مهرات كقبر دومس كخفله مناتهم ماكينه زوري يبلني دومس كخفله من شعو حزبي نابدلتهم يبصحوا اتهم دومس نعوم تخفيليم نتهم زورتي دومس تخفيليم هيلو انا ما ما يدقفون اني ديت يدقفوا حد صحفه انا يدقفوني زنا دحان سخيت يدقفي انا حنا ندقفك قال عيك انت حتى لاتنا بريزنت فاني انت لاتنا بزي حنت حتى حد حاونا اذا حات زلو ابي ارتراسي بزح دوك صوتي خم بزي مدب زعتو الله حجي اب ارترا ماي بتن بعد تنقدو بان ماي قديف ناسي بمنتاي انت ورنا حيش كابي 6 نعو خسي كتلوط انا تخيل دخا بربحنا بومبا قصكا مالتي تنقدوكسي لو مس كامارا جمير ولا خن خزارباسي من حسن كزارباس قرب طريفون حجس نسسي ماي كاب بعد قديف ناس بمنتاي انتمص انا حيش انتو قبر يمسلكا حلافنا تبنى سلام تيخا حجي ديغا ندخوتركم زخوني ابز زوبون ديغا ندخوتركو بومبا قبرو لمي اتون ادوكا كسب حلون سغا نابيك شطن يمسلكا ناب تشاينا يخشطن ابي ارترا نتي انا بس ما نفسكم نتي انا دوك تحردن
وعلى كستاي كبل لعبلن أو إيرترا سجا أدخل كبل لعبلن نيشاينا خبط حمي نيشاينا بدي بجنزبك شطن أتا خبرت كله خشون معتني أدقي رئيس رأي نوسو تعمل كله لا تهاجر حليلا أتعدي زبالك تحرد يبلا نيشاينا حشت أني لكي نيشاينا كسب حلون سبيحين بخبر بدولارات كجزءنا لاني نبي أخسقه عبدي أخا حنت حتى بلا على خا أنت هيدنا حدا إن عبد إيرتراسي مالس عسى لو نتفلت أخا عسب مالت باطع حجي عب إيرترا عب عسب باطع عسى مقفاف هاي فكرني حجي أمناتك بريزنتي أمناتك جيزة خي انتهي يريد ذلك وزع عسى مقفاف نوري لو مزلوسي نسخة خمي عين تخاطريو حجي أبدي عسى هلكا وعسى حجي بسنة سرعة يخون حزب كل حزب ملوخ تعمله كم زي حدا قفيف نايز قفافة زي كوني بحزبي بخستاي جركا ناب زوباخ وردالو عسى حجي ناب بزخون هاجرات عشوتني نقدم حزبي كتسقب على بعسى كتسقب على أنا مهناتو إيدي إلكا قليلكا كبلع بالنسب تايدا بمعرة جركا عسى قفيفكا بمعرة نابنا نزوزو بأن كتمأن عسى بورقة جركا نخلع نسدرا نابنا حمش أقول حب سدران تخوينهم حمش أقول حب سدران تخوينهم نزام حمشته سلسته بفقدي كهونا له كله معقل فاني نفس خبرني إيش كنت بالله هو حجي أبا حنت أنت إلى حدا زي أبا عدسي أرجز عمص سبات هالو إزم سبازي أنت ترى وامسي أنت عين فرد خبوها بملك تحسب جي كم زي أرجع قال يهلو علو رين كم دي دحن حجينا أبنك كم زي زخنة حجي سرقي أنا عديك أتوازيك لا سرقي نمو أرك فردي يا الله خراني الله بريزنتي الله بريزنت سرقي نمو أرك فردي يا حاسد وين دحن قنيسة حاسد قنيسة زا سرقن مقتلتن قد نمو ألي فرد جا حزوة سرقن موتن قتلن نمو ألي فرد نمو ألي فرد جا حزوة يا حجي حقنا أمريكا غير كايا تاي مسلكا سرقي مهناتو تايدي عقل انت بالكايو كسرقي نمو ألي زي كونسي وقت فرد بان عبات فردسي نمو ألي زي كونس مقطعته وسيرو تماهيرو زوط قالو خون قالو مبر نمو ألي نفردي خون يكلني كبيدو كم اوكي سمعنا عتابتهم كانوا قالوا لنا انت افتح حرقه زان خيد ناي منغست افتح حرقه زان خيد ناي منغستي ايش طوال سمعنا قال كيرا قداي منغستي قداي هاجري ازي سلكي ازي كون عايز زاربي ازي قداي هاجري مسلك يكون عند خوين قداي هاجر اوكي دحان مودات حنت حطنا حتى هنا حزبو يندغاغمالو قداي دمز كفما يكون يلك تحسب تايري تلكا حجي قداي دمز حجي هلكا قدامي ነገር ወድስዎ خبرالو هو قدامي ወድስዎ خبرالو يا ካላይ ጽናሐ መሐፍ ብል ኣብዚ ኣራ ሞናቱ ህዝብ ዝሓተ ካተሃልዩ ቁም ነገር ተኾይን እዚ ከፍ ካትብል ጠጠው ይድበሃልካ ኦኬ ጠዋለ ደሓን እዚኣ መሊስካ ያለካ ደሓን ደሞዝ ቀዳመይቲ ሰሚዕኹም ቀዳመይቲ ወዲ ስውእ ክኽብር ኣለዎ ደሞዝ ክውሃብ ኣለዎ ደሞዝ ግብኦም ከዓ ደሞዝ ክውሃብ ኣለዎ እዩ ሓንቲ ከዓ ናይ መወዳእታ ማለት እዩ ኣብ ኤርትራ እሱራት ኣለውና ምሾ ነቶም እሱራት ንሶምሲ ምስ ወፁስ እንታይ ዓይነት ኣበርክቶ ኢኻ ትገብረሎም ሕጂ ንዖም ነዞም እሱራት ሕጂ እንታይ ክገብሮም መስለካ ቀዳማይ ነገር መንበሪ ገዛ ክቦም እዩ ናቶም መንበር ገዛ ክወፁስ የብሎምን ዋቃ ፍትሕ ክብሉ ኣለዎም ያ ትክክል
ፍትሕ ክብል ኣለዎም በቃ ናፅነቶም ክርኢ ኣለዎም ንህዝቦም ከዓ ፅቡቅ ክመሩ ንዖምሲ ሓላፍነት ክቦም ኣለኒ በቃ ንዖም ሓላፍነት ክቦም ኣለኒ ጠዋሊ ሓንቲ ከዓ ማለት ሕጂ ሓንትን ክያንትን ናይ መወዳእታ ላስያ ኣኽላባት ኣለዉ ናብ ኤርትራ ብዙሓት ኣኽላባት ሰብ ምድቃስ ዝኸሉ ኩሉ ግዜ ውሑሕ ክብሉ እዮም ዝሓድሩ ነዞም ኣኽላባት ከ ንክተጉድሎም ሲ ርእቶ ኣለካ ዶ ኣብዞም ኣኽላባት ሲ ስሚ ጌርና ፍርቆም ተቐተልናዮም ከመይ ኮይኑ ይረአየካ እንስሳ እንዲ እንስሳ ክበሃል እንከሎ ሕጂ ዋላ እንስሳ ንህለካ እዚ ከልቢ ሕጂ ኣብ በዓል ቻይና ይጠቅም እዩ ንቻይና ይሃው ዘብሎም ክሸጦም ብዶላር ሒዘሲ ብእንስሳ ቢልዮን ዶላር ኣታ ኣነሲ እዚ ፕረዘንት ናይ ብሓቂ ፋኒ ሶሪ ፕረዘንት ኣብ መንጎ ከዲፈካ እንታይ ድዩ ኣነ ገሪምኒ ነዞም ክላ ስም ጌርና ነቕተሎም ምስ በልካ ኣነሲ ምስ በልኩኻስ ንቻይና ንሸጦም ብራብ ሓርአ እዚ መንግስቲ ማለት ርእሲ ረአዩ ኣነ ክመዝን ኢለ ይኸም ኢለ እዮ ክመዝን ኢለ ስሚ በሪዝና ነዞም ልዕስ ነብሎም ኢለ እዮ ንሱ ግን ናብ ቻይና ዘንሸጦም ኢልኳ ራብሓይ ብጣዕሚ በሊሕ ፕረዘንት እንስኻ ዘይተበርበርካ ምኩሕ ፕረዘንት ኢኻ ስኻ እስኻ ኢኻ ሃገር ክትመርሕ ትኽእል እስኻ ኢኻ ሃገርና ናብ ገነት ክትቅየራ ትኽእል ይረአየኒ ኣሎ ወላ ኣነስ ይረአየኒ ኣሎ ወላ ሕጂ ኮይነ ክሪኦ ከለኹ ሲ ጠቕላላ በቃ በዚ ጎኒ 4-6 ሓራም ሒዘ ዓለምና በቃ ክንርኢ እዚ ሃገርና ገነት ተቀየራ እዩ ዝረአየኒ ዘሎ ኣነ ጀዲድ ተኸደና ድን ናይ ኣዲ ከምዚ ናይ ቀደም ናይ ኣዴታትና ተኸደና 5-6 ድን ሕጂ እንታይ ኣብዚ ኣለካ ሕጂ ኣዋልድ ሕጂ ኣሎ ኣዋልድ ሕጂ ኣሎ እንታይ መስለካ ኣዋልድ ሕጂ ቁርብሽ ኣሎ ከምዚ ካብ ካልእ ሃገር ዝኾነ ክወልዳ ይብለን እዚኣ ሓዝዋ ካብ ካልእ ሃገር ክወልዳ ይብለንን ንሱ ሕጂ ፅናሕ ፕረዘንት ሓንሳብ ፕረዘንቲ ሓንሳብ እዚኣ ሕቶላትና ርእቶላትና ከም ጋዜጠኛ መጠን ናብ ካልእ ዜጋ ሃገር ዝኸዳ ቆልዓ ኣኪበን እልፊ ኣፍንጫ ክንዲገለኾን መጉኡ ኣፍንጫን ሓደ ስኢሉ ፃዕዳ ፋሓሻው ፊኖ ዝመስል ቆልዓ ሒዘን መፅአን ስንቹንቹ በሃለ ኣስማቶም ገሊኦም ናይ ፀለምቲ ኣስማት ኣብ ሓጎም ኣይንፈልጦምና ከምዚአን ዝኸዳ ዋለሲ እንታይ ኢና ክንፈርደን ነዚአን ሕጂ እዚአን ምስ ንለካ ሕጂ እዚአን ኣይ እዚአን ሕጂ ንኤርትራ ኣይንእትወኒ እቲኦም ኣወዳትኩም ትገብሩ ከባትኩም ህዝቢ ወሪድና ለመወዳት ጥራይ እቶም ወይ ጅብዕቲ ኣትክንዲዳት ምቅር ኢኻ እወ ድሓር ወዲ ሕጂ ውዒዒ ስለ ዝብል ኖርማል እዩ ጓል እኮ እርንብቲ እኳ እንታይ ኣለዎ ናብ ሓደ ኣፍንጫ እግሪ ጎማ መስል ኣፍንጫኡ ድ ጎፁ ዘይፍለጥ ክንዲገለ ኸውን ደፍናዕ ኸርናፍ ኣድግበረኻሲ እንታይ ሪኣት ሊኣ ንሓደ ከምኣ ዝመሰለ ገዲፋስ ናብ ሓደ ኣብ መድፍዕ ጠጠው ዘበልካዮ ኣፍንጩኡ ብኡ 20 ማኪና ብዘይ ትራፊክ ክትሕልፈን ትኽእል ማኪና ዝኾነ ኣፍንጫ ሒዙሲ እንታይ ክትኸደሉናው እስኹም ከ እንታይ ኣለኩም ናብ ምንታይ ኹም ትኸዱ እስኹም ናብ ላቲን ዶ ናብ ገለመለ ዶ እንታይ ኣለኩም ትኸዱ ናበይ ላቲን ቴና ዋልድ ማለት ደቂ ላቲን እዩ ዘለካ ትሽግር ኣብ ዓደን እተን ኣዋልድ ኣብ ዓደን ካብ ዓደን ድለያን ይውለዳ ካብ ወዲ ሃገረን ካብ ወዲ ዓደን ካብ ካልእ ሃገር ግን ቀዳማይ ነገር ኣነ ገብሮ ሕጂ ቋንቋ ዓለም ለኻዊ እንግሊዝ ዘሎ ትግርኛ ገብሮ ርእቶ ካብ ህዝቢ ኣለና ይብለው ጉዳይ ናይ ክሶኸ እንታይ ኢኻ ክትገብሮ ጉዳይ ናይ ርእቶ ካብ ህዝቢ እንታይ ርእቶ ከም ዘሎ ህዝቢ እንታይ ጉዳይ ምስ ሰብኣይ ከተባስን ይኹም ንዓይ ጉዳይ ኢሳያስ ከመይ ኢና ክንገብሮ ብረኹም ሸት ሕጂ ጉዳይ ኢሳያስ ንህለካ ምሽለ ሕጂ ጉዳይ ኢሳያስ ሕጂ ኣሪጉ እንዲ ኣሪጉ ወዲ ኣሪጉ ቆይ ኣሪጉ ይሕጅላ እዚ ኣሪጉ ስለ ዝኾነ ክንጎድፈ ኢና ኖርማሊ እዚ ኣሪጉ ክንጎድፈ ኢና ንሕና እቶም ንኣሽቱ ወለዶም ዘለና ንሕና ጥራይና ክንፈጥር ዘለና ከመይ ገርና ዓድና ለምለም ንገብሮ ከመይ ገርና እቲ እምኒ ዘሎ ከመይ ገርና ወርቁ ንገብሮ
اتدخع زلو اتيكساي زلو كم يقرنا ورق نقبره كومي نحن قبره نساعد مبر بوتهم زبول نعوم حين خنا مالس نعوم زيك كنا غانيركا زيك نقبرك أين هيلكا نو مالس مهنات يبلنا تخكل بريزنتي كبراتي هابلنا أخبير كنا هم خبراتي هابلنا هو حجي أنا بقال أيتي سجري إن كنحتد حجي ملال باش أنا سقات على كبر بريزنتي فاني ني إيرترا أبزي لو حجي زفلتن ولا بزقورو بيتي الله ما تبتدق زفلتا كابي تسألني يا وليداتو وتقول أفنشون نقولون كندزا قالوا هون غوريلا وليداتو نعاكو مسيلي لا أنا تمني نيري جين عدل هاي قبرتنا نايت خرنا فوسيدو هجي زخرنا في زيغا أنس قال علني مسويتي ني إيرترا خاطي إلى زمتس كنف قدول لنا زخرنا فويس كمي زخرنا في قد يقبل نازلو حجي نعبنت هاي لك مش لك نسا حجي تاقوال نعبنت كاب نيجيريا وليدان برلو هو تاقوال ودا قديفا سبعيا قديفا كأتي إخمتي أنا بحاجري أو عدي كل الكزمري انتهي لا هبلني زخت كلا يلن نخيت وتصقع بحقي اتودخ خما اتودخ ودي سبيتي انت زيلو نعدي هاجري نافق له خو اني هاجري كمعبلي عدي كمعبلي قبل انت تيلو يمص يرد زيز بحد طراي ودي كاب نيجيراوي وعلي تقوال كا خمزيلا كوم طراي زبال كاين اتعدقن اتقوال مسلا يتحلو اتود مسولي يتحلو دلاتو اعدي تدليهم يفاري تدليهم 10 يلولو تدليهم كلتا يلولو يا زيا تخكل بريزنت فاني حجخا قد اوراجا خمي كخون زي تاريخايو ኣብ ስደት ካብ ዝመፅእ ክቡር ፕረዚደንትና ብኣውራጃ ርእሱ ተጫማለ ቐይ ሓንቲ ቆልዓ ክትቃጠብ ደልየምሲ ወላ ክትቃጠባ ደሊኻ ሳበይ ኣውራጃ ካኢላ ትሓተካ ብጣዕሚ ደንፂና ዘሎ እዚ ኸስ እንታይ ኢና ክንገብሮ ሕጂ እንታይ ክንገብሮ ኢና መስለካ እዚ ሕጂ ንህለካ ኣውራጃ ክንደይ ውህደ ኣነ ኣይፈልጦ ኣውራጃ ይፈልጦ እንዴ ነረ ካበይ ናበይ ሕጂ ብሽም ፈሊጦ ዘለኹ ሕጂ ድሮ መፂ ኣብ ኮለ ጉዛይ ሰራየ ሓማሴን እዚ ሰለስተ እኔን ዘላ أول ثلاثين ما خساي أول ثلاثين هذه حماسين أقول لك زي سراية قشواكا حجي نهلا كاجي حجي انت قبل ما انتهت بقى حماسين سراية أقول لك زي بقى زين ثلاثين حجي زين ثلاثين هو على خنتاي قبل مسلكا زين كم ده أوراجا ولا حنت كيبلن زين حجي أكلت إخموله إيش حجي كسا عدمين مهابني رؤيته خاب حزب خنصبعنا حزب كله ببحادة دعتنا رؤيته لهم عدمين مهابني حجي عدمين هابني حزب ساس حاد حزب يزفقد رؤيته هي بخورد رؤيته إيش حجي تايرز لك مشلكا حجي جاء رؤيته مشل أنت زهبنا حشان حقي أول دحان مسوق كنا أتيكو أنا سخانكم مسوق هنا كنقطم كوينا ما سعر نقدم مزز بريتو كن سلطن بابزي صبغنا أنا خافشة لا سلطين كان لخا صبغركا جين ريتو خانا يزز بخا حزنا هنكيد العلش لا سلطين هنكيد علينا ماشي حجي حدا مصحفها ومولد كبكا أدمين نابزانا تيتو طبلا من شبتا خسيالاتك أخو لا شعتو مني أبدا أبزي كومنت صحف إيش طوالي إجي تحيف لك الله حاده ويقاري زادا بيسادا سيدي الله سينيكو نهلت كاسي حجي أبتا 3 سنة بري خارمة أبتا 3 سنة بحارين كان موداتر زبل شعب العالم هتاكاي قدامت له شعو نقول له قفتو كفت أبله
سلام سلام. الو يبكارو فاني فتحي أبيك سلام دي كماي اي هاف كان لخا فاني كور حاونا انتي رئيت لك ابز نزارة وزلنا يبكاي شيء زعوا منقستين دي خاين زلو فان عركنا هو منقسي يخوين زل السبزي ازي يبلطنا نملالنا بزي كابشلا زي حشنا نبزلنا نحنا بناتنا وقن ان سون كا انت عينت رئيت لكم كلكم ببحر عدل كنب اخذ جمير له كلكم ككلت رئيتو كتبو يكالي شيء صبو حسابي فاني فور برزنتي فاني انقع ابزي بعكم امين امين حبيبي فور بابل امين مخرع علن هزبها مخرع علن هو دحان اوكي برازري خيد قصلها اتوقع مريت قرب ابتي كرامات كون كلس كل ارشان دونه مريت صبنا له طريق نوفر قالنا اذا قفحت زبل اتي مقاجع تفطو مش مقاجع هو مقاجع قرب قفحت زبل تميت فتناي قوس كم بيت كون له مالتي برات وفرلو دنب توفرلو جلس او ارشاتات سلازرع صبنا له شنطران فايد نقول لنا الشيء يا قلت يا قاليتها طرخهم كله بتقولهم رسنا عندارمنا زيهم رس زهرمو وصار له غير اسمها الشيء قدم حاونا نزع عدمانا خبيركا كنز عين حتى حيث كامل متاخا بتعمينا نمسكن ريتها من لسالك تحت غنكا عدل ترخيبكا كنت ملسخا بقى ماشي الشيء تعدمين بحبنا قول برزنتي يبكاكو هبكا ريو اي مصان زلو خبر برزنت خريق كده وزاناتي كم غير كاتب فريد عندي ريبتا نات كاو اوقي يبكاوا اي هاب كانن برزنتي توهيب زبلا لبزي ها توهيب لبزي نانا مصان بزي مصان نير خمت انا زاب خا يا حجي مصيلو يجي انا حجي برزنتي مالسول نزو دمو حنساب حنساب نقدم بانا زو حونا هنملسولو ماشي فلمان فلما زبله ጥሪት መጋሃጫስ ውሕደና ኣሎ ከተግፍሑልና ኣለኩም ገለገለ ብላ ኣሎ ድሓን ናይ መጋሃጫ ናይ ጥሪት ፀገም የለን ነታ ዓዲ ከመይ ካብዚ ከመይ ርእይቶ ክትቦም ትደሊ ሕጂ ንህለካ እቲ መሬት እንታይ ክኸውን ኣለዎ ربعن انسسا فرقن ربعن كا سب كحرسلو نحرش يخونا له تكل مهنياتو ربعن اتي فرقي لكعت نتسبيو اتربع خا نتحسر زبلعو يا تكل يا اتربع خا نعن نخرمتي زبلعو مالتي كرمتي مكستاين زخونن مالتي زيا حنتي تحنتخا ناي غايلا نديرو هو تحنتنا غايلا بترغرب رسنا قدنا لو يلزيون كتحنت فرد خنوم خا تعينت رؤيت لك ازيوم حجي غايلا له حجي غايلا دخان هبتامن زبلا له حجي حجي حدا كمرعن تخوينو بعد خونا له معرب بعدي ما عرخ واصل له كمزي هبتامي انا هبتامي إلو نتدخن خقنقو كوم زبهل له تفكل ما عرخونا له طوال خبر حاونا تملس الكال حتى اوكي اتو غايلا خايلو غايلا له غايلا
ቴንኪ ክቡር ሓወይ ቀዳማይ ነገር ወዲ ዓዱ ካላ ስእለይ ፀይቅካ ስለ ዝመፀኻ ብጣዕሚ ነኸብረካ ሕጂ እንታይ ዓይነት ርእይቶ ኣለካ እዚ ርእይቶ የብልን يتخالد حان شجر يلا ሓንካለ ክንእትየ قلب زي الصغير هتلاقي ሄሎ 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 ክቡር ሓወና እንቃዕ ድሓን እንቃዕ ብሰላም መፀኻ ናብ ክቡር ፕረዘንት ፋኒ ርእይቶ ካፍስስ ወጂ ትርኢቶ ቅድሚ ምፍሳስና ዘረባ ለበማት ክንግብሮ ማለት እዩ ንዓና ዝመስል መንእሰይ መንግስቲ ወይ ከዓ እቲ ቁኑዕ ሰብ ምምፃና ንሕና ሕጉሳት እንዲና ኣዝዩ ዘገርመኒ ከዓ ካብ ሸላ ኣዝዩ ትበቕዓቱ ኣጉሊሑ ዘርአያ ድማ ልክዕ ከም ቢትወደድ ማለት እዩ ንኢሳያስ ንሕና ሕና ይንፈድን ኢና ንሕና ሃገርና ኣብ ምምዕባል እምበር ሕና ኣብ ምፍዳይ ግዜና ይንቀትል ኢና ዝበሎ ንዓይ ኣደኒቕኒ ማለት እዩ ፍና ካልኣይ ግዜ ከዓ ኣዝዩ ዘደንቐኒ ማለት እዩ ኣብዛ ናይ ሕርሻ ወዲ ሓረሳይ ምዃኑ ከይተርፍ 3 ፍርቅን ርብዕን ህዝቢ ትፍርቅን ህዝቢ እትርብዒ ድማ ናሓሰረን ኣብ ሓጋ ኢልዎ ድሕሪ ቀውዒ እቲ ኣብ ክረምቲ ድማ እቲ ርብዒ ዝበልዖ ኢሉ እዚ ሕጂ ጂኒየስ ዝበሃል ኣሎ ኣብዚ ኢሮጳ ንብሎ ጂኒየስ ማለት ከምዚ ልዕሊ ዓቐን በቕዓት ዘለዎ ሰብ ማለት እዩ ናይ ከምኡ ዓይነት ኣተሓሳስባ እዩ ኣብ ውሽጢ ሓንቲ ሰከንዲ ሓሲቡ መሲልዎ መሊስዎ ትኽክል ኣንሕና ፍናኒ መንግስትና ካብ ቀደም ምፅእ ካብ ዝብል ኣብ ናይ ኣነ ኮነ ፍናን 300 ፈሎወር ከለዎ የነ ፈሎው ዝብሎ ፈልጠኒ ኸውን ኣብታ ናይ ቀዳመይቲ መዓልቲ ካብ ቀደም ርኢ ካብ ዘብሎ እዩ ደስ ኢልኒ ቅንዕንኡ ጥዑይ ሰብ ሕጂ ናብ ርእይቶ ይከኣቱ ማለት እዩ ፍናን ቀዳማይ ነገር ንስኻ እዚ ሸላ መንግስትና እንድሕር ኮይኑ ንዓኻ ስዒሩ ማለት እዩ ዓዲ ሃይማኖት ከጥፋ እዩ ፍናን ሸላ ኣምላኽ ይኣምኒ ኣምላኽ ኢየሱስ ክርስቶስ ሽጋራ ስሕብ ስለ ዝብል ኣምላኽ ዝኣምን ንዓና ትመስል ንስኻ ንዓኻ ኢና ንመረፅ ንሕና ካልኣይ ርእይተይ ድማ ብዛዕባ እቲ እሱራት እኳ ኣዝዩ ደስ ኢልኒ ካልኣይ ርእይቶ ድማ ብዛዕባ እዚ ብዛዕባ እዚ ናይ ጀንዚ ዝበሃል ሬቮሉሽን ምሻ ኣሎ ፍትሑ እኮ ትፈልጥዎ ትኾኑ ኢኹም ኣብዚ ኤሮጳ ኢኹም ዘለኹም ኣብ ኔፓል ኣብ ከምዚ ኣብ በዓል ጃፓን ኣብ በዓል ኩሎም ዞም ሃገራት ዞም መንእስያት መሳወትናሲ ዓዶም ይብለው ካብዚ ስደት ከመይ ጌርካ ክትመልሰና እንተተመሊስና ናብቲ ሕብረተሰብ ከመይ ጌርና ኢና ክነብል ብዛዕባ ኢንተርነት እንታይ ካ ክትገብር እዚ ብስደት ዝመፅእ ሰብ ስጋብ ነቲ ሃገርና ስጋብ ንሎም ዶሲ እንታይ ካ ክትዳልወልና ሻቁለት ኣለና እዩ እምበር እዛ ምስ ሸላ ምርኻብ እኮ ደስ ትብል እያ ትኽክል ቴንኪዩ ክብር ሓወ ሓወና ማለት እዚ ክብርካ ሕቶ ዝተሓተትከ ሕቶካ ክምልሰልካ ተሓትት ፀኒካ ስማዕ እያ ምፍናን ከዓ ረኸበኒ በለለየ ብዙሕ ግዜ ሓቲት እየ ኣለኹ ጠዋሊ ሽሎ መንግስቲ ቀፅሎ በል መንግስቲ ትሕቶ ናብቲ ሕቶ መልስሎም ሕጂ እንታይ ዝብሉ ዘሎ ንሕና ኣብ ዓዲ ኣብ ኤሮጳ ነፃነት ለሚድና ኢና ሕጂ ኣብ ዓድናስ ፈለማ ከፍኣና እዩ ገለኒ ዝብል ዘሎ ሕጂ እንታይ ዝኾንካ ትብል ኣብ ዓድካ ከይድካ ነቶም ብንኣሽቲ ዘለው ክትብልካ ግድና ክትፅዕር ክትረሃፅ ሓምሊ ክትመስልካ ንግዚኡ ሓቀይ ንግዚኡ ንሓንቲ ዓመት ካብ ኤሮጳ ተመሊስካ ከይድካ ኤርትራ ንሓንቲ ዓመት ተፀይምካ ሓመድ ክትመስልካ ግድን ትክክል ንደቅኻ ንወለድኻ ከምቲ ኣብ ኤሮጳ መሲልካ ዘለካ ዜናትኩም ቀይሕን ኣቢልኩሞ ዘለኹም ከምኡ ይኮነ ንዓዲ ኮይድኩም ክተመሓድሩ ኢኹም ክትጉስጉሱ ኢኹም ክትሰርሑ ኢኹም እዚ ከጨንቀኩም ትክክል ምክንያቱ እንድሕር ካብዚ ነፃነት ለሚድካ ኣብ ኤርትራ ስቕ ከምታ ዘላታ እያ ከዓ ኮላ ክትበሃል ከቢ ምክንያቱ
عاد خيرك ديقا تفطرخا صلولك تمسلخ حرقي ورق تفحرخا نتي دخعي ورق تقيرخا نتي من ورق تقيرخا ازي عامت ملو خلت عامت ملو هاجر كسا تمعبل ازي لكعو كدكمخا بدحرو ግን ነፃነትካ ክትረክብካ ኣብ ዓድኻ ከም ድላይካ ጥራይ ስርቅን ሓሶትን ገዲፍካ ኣብ ዓድኻ ስኒትን ምትሕላይን ክብርን እዙይ ናትካ እዩ ወድሓንካ ያ ትክክል ተመልስልካ ኣሎ ክብሪ ሓወና ማለት ሕጂ እንታይ ዲ ጉዳይ ኢንተርነት ሕጂ ከመይ ኢና ክንገብሮ ማለት እዩ እወ ኣብታ ክሳካ ኢሎ ኣብታ ሸላ ሕጂ ርኢኻ ኢኻ ንየሱስ ክርስቶስ ሽጋራ ይሰቲ እዩ ሽጋራ ሰቲ እዩ ትወዲ ኣብኹም ትሰግዱ ትስእሊ ገለገለ ኢልና ሕጂ ሸላ ከምኡ ኢሉ ብተዓዲ ሰብ ሕማቅ ካይምህር እዚ ፕረዘንት ክኸውን የብሉን ኢልና ንሕና ኣነ ንስኻን ጎስጊስና ዝሰብዚ ክነውድቆ ኢና ብምንታይ ነውድቆ ከዓ ባዕደይ ኩሉ ፅሒፈ መራሚረ ሒዘ ዘለኹ ብዙሕ እዩ ዘሎ ብዙሕ ሕጂ ካልኣይ ነገር መንግስቲ ሸላ ከዓ ሕጂ ኣቃባጢሩ ናብታ መንበር ዳ ክድይበና እምበር ካብታ መንበር ንዓውረድ ኢልካዮ ክወርድ ወላ ብወንጭፍ ጌርካ ወንጭፍካሉ ክወርድ ኣይክእድኒ ሸላ ኣይወርድኒ ኣብኣ ክልተ ኢዱ ውፅኡ ማኔጋ ይብለካ ኣብኣ ኮፍ ኢሉ ጠቕላላ ክወርደልና ኣይክእድኒ ጠቕላላ ይብለካ ሕጂ ጉዳይ ኢንተርኔት ንህለካ እዞም ዓዲ ንህለካ በኪሎምና እዮም ዘለዉ እዞም ኢሮጳ በኪሎምና ናብቲ ናቶ ሃይማኖት ያምጨምና ዘለዉ ብኢንተርኔት ገሮ ብቲክቶክ እንታይ ይመፀካ ብገለ እንታይ ይመፀካ ንህለካ ወሊፎምና እዮም ትክክል እቲ ዓዲ ኢንተርኔት ኣብ ኤርትራ ጥራይ ንኣብነት ኣነ ሓወይ ኣብ ኣስመራ ኮይኑ ዝሰርሕ እንተሃልዩ ኣነ መዓይኒ ኮይነ ዝሰርሕ እንተሃልየ ሂበለኒ ብኢንተርኔት ካብኡ ናብኡ ክሰርሕ ኣለዎ ናብ ዓለም ግን ክወርድ ናብ ዓለም ሙሉእ ግን ክኸይድ የብሉ ምክንያቱ ከይፅኡና እቲ ኣባና ዝብል ቲክቶክ ዝስራሕ እንተኮይኑ ናይ ስራሕ ከምዚ ጌርካ ብከመይ ነዛ ዕርፊ እዚኣ ብከመይ ትፅረብ ኢሉ ሸር ክብላ ኣለዎ ብከመይ ትብል ናበይ ገፃ ትፅረብ ከምኡ ፒሮ ተፃሓፍቲ ኮይና ናበይ ከመይ ጌርካ ትፅሕፋ ኢልካ ሸር ክትበሃል ኣለዋ እምበር እዚ ስቕልካ ዘይከውን ሸር ክበሃል የብሉን ኣብ ኤርትራ ጥራይ ክኸውን ኣሎ ኢንተርኔት ካብ ኤርትራ ናብ ኤርትራ ትክክል ፕረዘንት ፋና ዓርከይ ትክክል ኩሉ ኣነ ብጣዕሚ ኣድኒቀዮ ዙ ኣተሓሳስበካ ንኤርትራ ከመይ ከም ትደልየላ ኤርትራ ናበይ ከም ተቀየራ ኣነ ብጣዕሚ እየ ዝድነቕ እዚ እውን ኣነ እውን ኣብ ጎንካ ኣለኹ እዚ ሕጂ እዚ ሰሓርከ ሓውና ተመሊሱ ኣሎ ኢለው ሓውና እሺ ሕቶ ዘረሳዕኹ ዋላ ውር ፕሬዘንቲ ይኸን እቲ ሰብ እስኪ እንታይ ይገብሮ እንቲ መሸላ ምስ ክልወሎ ምሒቁ ከይድ ይበሎ ዓንጫ ክበሎ ምስ ክልወሎ ማለት ረዲካምሽ ሕጂ ምስ ክልወሎ እንድሕር ተበልዒዎ ኩሉ ሰብ እንድሕር ዘልዕልቲ ኮይኑ ኣብ ትምህርቲ ከይድ ከሎ ተኽሊ ፍርያት ኣይረክብን እዚኦም ሰባት እዚኦም ካ ተዝእሰሩልና እዚ ሕጂ ንህለካ እዚ ንበዓል ስርቂ እዩ ሓቀይ ስርቂ ሕጂ ከም ስርቂ ሕጂ ግና እዩ እዚ ስርቂ ንበዓሉ እንታይ ተባሂሉ እወ ትክክል ስርቂ እዚ ሕጂ ምስ ስርቂ እዚ ሓንቲ ክፍረድ ኣሎ ክንበካ ኢና ሓውና ኣብ ታሕቲ እወ መልሰሉ እወ እዚ ስርቂ እንታይ ዓይነት ፍርዲ ክወሃቦም መሸላ ምስ እኽሉ ከሎ በርቂቑ ወሲዱ ዝበልዕ ሰብ እዚ ሰብ ኣይኮነን እዚ ክብቲ ካብ ገለ ዓዲ ጠፊኡ መፅዩ እዚ ክብቲ ሰብ ኣይኮነን እዚ ሕጂ እንታይ ዓይነት ፍርዲ ክትወት ትደሊ ሕጂ እዚ ንህለካ ሕጂ እዚ መስለካ ብምእሳር ዘይኮነ ነዚ ሕጂ እዚ ኣይተኣስሮና እንታይ ደኣ ንስራሕ ንኤርትራ ዘማዕብል ኢኻ ተስርሖ ንቁሩብ ንኣብነት
ፅርግያ ትፈሓር ትብል ተኮይና ኣብታ ፅርግያ ተስርሖ ምክንያቱ ተኣሲሩ ኣብ ተዳጊኑ እንታይ ይገብረሉ ንዑ እንታይ ይገብረልካ ንዑ ንዓይረ ንዓዲ ንመንግስቲ ንህዝቢ ረብሓ ይኣትዎን እዩ ዘሎ እንታይ ደኣ ነቲ መንግስቲ ናብ ረብሓ ትቕይሮ ነቲ ተኣሲሩ ዘሎ ናብ ረብሓ ትቕይሮ ናብ ረብሓ ቀይርካ ኣብ ሓምሊ ተምስሎ ኣብታ ፅርግያ ነዚኣ ወዲእኻ ዕቢ ቢልካ ነዚኣ ወዲእኻ ነዚኣ ብዒትካ ነዚኣ ገለገርካ እዚኣ ጎበዚኣ ለም ኣበላ ትብሎ ወይ ተኽርቢ እዚኣ ንህለልካ እዚኣ ኩላ ለም ኣበላ ትብሎ ያ ኣብ ዓዲ ከዓ ማለት እዩ ኣንስቲ ኣብ መርዓ እንተኮይኑ ማርያን ዝርብሻና ዕልልልልል ክብላ ዓዲ ክልተን ዝገብርኣ ሕጂ ነዘን ኣንስቲ እዚአን ዲስፕሊን ክገብረ ወይን መሓላለፊ ክንህብ ኣለና ኣብታ ሃገር ዲስፕሊን ክህሉ ኣለዎ ቆልዓ ተወሊዱ 3 ግዜ ዝፍቀድ ገሊአን ወልፍነ ዕልል ኣለወን 20 ግዜ 30 ግዜ ዕልልል ይብላ ሕጂ ሃንደበት ካብ ስራሕ መፅኡ ዝመፀ ሰብ ይኹን ገለ ይኹን ክድቅስ ይደሊ ኣብ ገለ ዝሓደረ ክድቅስ ይደሊ ብፍላይ ሰይተያ ገብረ ትበሃል ኣላ ሓንቲ ሰበይቲ ንሳ ዕልል ትብሎን ሓደ ርጉም ልማደኛ ዝብእ ሎ ኣብታ ዓዲ ዝኣቱ ሕጂ ንመሬት ንሱ እንይ ክብል ከሎ እንታሕትን ደኒኑ ልክዕ ንሱ ኮይና ትስማዓኒ እዘን ኣንስቲ እዚአን ወይን ዲስፕሊን ወይን እንታይ ኢኻ ክትሕልፈለን ትደሊ ክቡር ፕረዘንቲ እዚ እንታይ መስለካ ክቡር ፀንሕ ናይ ኣቦታትና ባህሊ እንድዩ ሓጓስ እዩ ዕልል እዚ ዕልል ሕጂ ኣዴታትና ዕልል ባህሊ እዩ እዚ ሕጂ ክቕይሮ ይክእልኒ ከም ድላየን ክኸውን ኣለዋ ኣዴታትና እዚ ከም ድላየተን ኣለዋ ዝብል እዚ ኣነ ከም ኣነ ክቡር ፕረዘንቲ እያ ኣብ ታሕቲ እያ ሓቲት ትክክል እያ ከም ድሌተን እያ ትክክል ኣዴታት ከም ድሌተን ክኾኑ ኣለዎ እያ ትክክል እዚ ፍትሓዊ ፕረዘንቲ ማለት እዎ ሞ ክቡር ፕረዘንቲ ናይ ሎማዓንቲ ሕቶና ኣብዚ ኣብቂዕና ኣለና ንሕቶና ክቢርካ ስለኩሉ ዝመለስካልና ብጣዕሚ ኢና ነመስግን ሕጂ እውን ዳርጋ ግዜና ምእኻል እዩ ናብ ምድቃስ ገፅና ኢና ብዝያዳ ግን ነዚ ህዝቢ ኩሉ ካብ ዘለካ 200 ገለን ህዝቢ ንፅባሕ ቆፀራ ክንሕዘልኩም ኢና ሰዓት ክንደይ ንግበረሎም ፅባሕ ኩሎም ፅባሕ እዮም ዘለዉ እቶም ዘይፈለጡ ፕረዘንት ምዃንና ክነፍልጦም በቃ ንሸላኽ ኣብፅሕሉ ከምኡ እንተዘይኮይኑ ክወርዳ ኣለዎ ሸላኽ ኣብ ዘለዎ ኣለዎ ድሓን ክወርድ እኳ እንተዘይኮይኑ ንክልቴና ቀለመጠቕ ግበሩልና እዎ ንክልቲኦም ቀላመጠቕ ግድን ክንገብረልኩም ኢና ብዝኾነ ፅባሕ ክንቅፅላ ኢና እዛ ሕቶ ብምልእታ ህዝቢ ግዜ የለን ናይ ግዜ ኣለና ንሕና ፍትሓውያንና ግዜ ኣለና ንዓይ ግዜ ንህዝቢ ግዜ ክበይ ኣነ ግዜ ንህዝቢ ግዜ የብለይና ይብልኒ ፅባሕ ሰዓት 8 ትኹን ሰዓት 9 ትኹን ሰዓት 7 ትኹን ሰዓት ክንደይ ትኹን ፅባሕ ቀዳም እንዲ ሰንበት ፅባሕ እዎ ፅባሕ ሕጂ ድሓን ኣብቲ እዋን ገለ ክነኣቲ ኢና ኣብቲ ሰዓት 7-8 በቃ ኣብኡ ፀሓፉልና ብውሽጢ ብዚ ዘለኹም ንሸላ ፀሓፍሉ ዋለ በቃ ፋኒታ ዓርከይ ክቡር ፕረዘንቲ ብረክለይቲ ኣነ እውን ዳርጋ ተኻኢለ ድቃስ ገለ ወላ ኣነ በቃ ክቡር ፕረዘንቲ በቃ ብረኩም ድቃስ ሕጂ ኣብዚ ረእዩኒ ድቃስ ብጣዕሚ ይመፅኒ ግን ህዝቢ ስለዝኾነ ንህዝቢ ድቃስ ግዜኻ ሙሉ ኣብ ህዝቢ ክኸውን ኣለዎ ኢለ ግዜ ትክክል በቃ ብረክለይቲ ፕረዘንቲ ብረክለይቲ እሺ ጠዋል ሕጂ እንታይ መስለኩም ክቡራት ህዝበይ ፅባሕ ሰዓት 8 ክኸውን ኣለዎ እጂ ብረክለይቲ
ከምዚ ተኸይና ደኣ ፕረዘንት ተኸይና ደኣ